نبی نے فرمایا میں کل سویرے جھنڈا وہ دینا ہے سبحان اللہ جڑا اللہ سے اللہ دے رسول نال پیار کرتا ہے تے اللہ دے اُدا رسول وی اون دے نال پیار کرتا ہے سبحان اللہ آخری سے بس او دے گئے جی میں سمجھ آئی سبحان اللہ پتہ نہیں سب جھنڈا کتنا ملنا اس کیفیت کو محسوس کرنا جھنڈا کتنا ملیا صبح ہونا کہ تمہیں دے بنانا ہے